السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، ہسدا تے وسدا رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ اڄ دا ہک سانحہ ہے یار، ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے۔ کوٹ چھٹے دا علاقہ ہے آڑا جعفر، اتھوں دے ہک بدبخت بھانجے نے اپݨے سڳے ماموں کوں قتل کر ݙتا ہے۔ ایندے وچ میں جیڑھا تجزیہ کیتا ہے، جیڑھا میں اندازہ لائے کہ ایندے وچ دین توں دوری وی ہک سبب ہے۔ اصل تنازعہ تاں انہاں دا رشتے دا ہئی۔ اے پہلے تساں ویڈیو ݙیکھو چا نا، وت تہاکوں سمجھ آ ویسی۔ سنگت السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سنگت، جیڑھا میں قتل کیتے نا مامے دا، انہیں وچ انہیں دیاں ٻہوں ساریاں غلطیاں ہن۔ اماں میݙی قرآن چا ڳئی انہیں گھر تے رات، تیں قرآن کوں خالی ولائے۔ رو رو آکھے سی، وے تاں میکوں ݙے چا، وے بھیݨ دا گھر ہے، بوا ہے، ݙیو چا رشتہ، ݙیو چا، اوں نہیں ݙتا۔ بقایا جیڑھی غلطی انہیں دی اے ہے، اے ایندی ذال دی اپݨی غلطی ہے، ٹھیک ہے، ایندی ذال دی، ایندی ذال کوں میں آکھے، سامݨے آکھے، میں کہیا اگر رشتہ تھیا، نکاح تھیا، تیݙا پئے نہ ہوسی یا میں نہ ہوساں۔ اے دشمنی ہوندی، اے اوکوں مرواوݨ چاہندی ہئی۔ ایں آکھے توں جیڑھا کوئی کر، میں اپݨے بھرا نال شادی کروا تے رہساں چھیر دی۔ اور چھیر ایندی سڳی دھی کائنا ہئی، او ٻی عورت دی ہئی۔ بقایا ڳالھ اے تھیندی پئی سنگت، میں پیش تھیوݨ چاہنداں، میکوں اپݨے آکھے نے، رشتہ دار سارے آکھے نے پیش تھی ونڄ، نہ اشتہاری تھی نہ کشا۔ بقایا جیڑھا میں نقصان، بقایا سنگت، میکوں سارے رشتہ داریں آکھے، چاچے ہوݨی آکھے نے توں پیش تھی ونڄ، میں پیش تھیندا پیاں، نہ کوئی میں اشتہاری تھیوݨ چاہنداں نہ کشا۔ بقایا میں گناہ کیتے، میں اپݨا گناہ حکومت دی جیویں ایہو ہوسی میں بھگتیساں سزا، جیویں حکومت ݙیسی میں ݙیساں۔ بقایا غلطی میݙے نے تھئی ہے، وݙی ساری تھئی ہے، میں مجبور ہاں، میں قرآن دے اتے ہتھ رکھیا میں انہیں دے سامݨے۔ انہیں کوں آکھیا، میں کہیا اگر میکوں نہ ملی چھیر، میں تہاکوں قتل کرساں، قرآن تے ہتھ رکھی کھڑاں۔ واللہ اے حال ہے سنگت، میں مجبور ہاں، میں پچھے اے قدم چاتے۔ جی دوستو، اے ویڈیو ݙٹھی وے، تہاکوں اندازہ تھی ڳیا ہوسی بھئی مسئلہ کے ہے۔ ہر والدین دی خواہش ہوندی ہے کہ میݙے ٻچی دا رشتہ اچھی جاہ تے تھیوے، اچھے لوگاں نال تھیوے، جیڑھا ٻچی دا ہم سفر ہووے، برسر روزگار ہووے، شریف آدمی ہووے۔ اے والدین دا حق ہے کہ او اپݨی ٻچی دا رشتہ کرن، سوچ سمجھ کے رشتہ کرن۔ ہݨ اے بندہ اپݨے مامے دے پاسے شادی کرݨا چاہندا ہئی۔ ماما تے مامی او ایکوں پسند نہ کریندے کہ لومب جیہاں بندہ ہے، اساں رشتہ نہ ݙیندے۔ اس وقت فورس کیتے اپݨی والدہ کوں، بھئی توں ونڄ ایویں کر۔ والدہ کوں سوچݨا چاہیدا ہئی۔ او قرآن مجید میلا گھن کے انہاں دے گھر پہنچ ڳئی ہے، لڑکی آلیاں دے گھر، اپݨے بھرا کول، کہ میں آئی ٻیٹھی ہاں، قرآن میلا گھن کے آئی ٻیٹھی ہاں، تے توں مہربانی کر رشتہ ݙے۔ یار، قرآن مجید ہک ہدایت دی کتاب ہے، سدھا رستہ ݙکھاوݨ دی کتاب ہے، صراط مستقیم تے چلݨ دی کتاب ہے۔ او ایجھاں کماں واسطے تاں نہیں نا، جیڑھا اساں لوگ قرآن چا کے ٹر پوندے ہیں، اڄ اساں آئے ٻیٹھے ہیں۔ اے غلط طریقہ ہے نا۔ انہاں آکھیا، نہیں، اساں جیڑھا ہے اپݨی ٻچی دا مستقبل تباہ نہیں کریندے، اساں اتنا رشتہ نہیں ݙیندے۔ اس لڑکے کوں بڑا غصہ آئے کہ میری مامی نہ کیتی۔ مامی اس دی آہدی ہے بھئی میں اپݨے بھائی کوں رشتہ ݙیساں، تیکوں جیڑھا نا میں رشتہ نہیں ݙیوݨا۔ اے وت مامے دے گھر پہنچ ڳئے قرآن مجید گھن کے۔ اتھاں قرآن مجید تے ہتھ رکھ کے اے بندہ پیا آہدے، اگر میکوں رشتہ نہ ݙیسو، یا میں مامے کوں مار ݙیساں تے یا اپݨے آپ کوں مار ݙیساں۔ کیا قرآن مجید اسے واسطے رہ ڳئی؟ اے ساݙی دین توں جیڑھی دوری ہے نا، اے اس دا نتیجہ ہے۔ قرآن مجید تاں کݙاہیں وی نہیں آکھا کہ تساں برائی واسطے جیڑھا ہے، میݙا سہارا گھنو۔ قرآن مجید تاں کݙاں نہیں آکھا۔ اگر تیں قرآن مجید تے ہتھ رکھ کے وعدہ ہی کیتا ہئی چا، تاں او تاں ہدایت دی کتاب ہے۔ اگر توں زیادہ ہی ہاویں تاں کہیں عالم نال مشورہ کریں ہا۔ عالم کول پہنچیں ہا کہ میں قرآن مجید تے اے ڳالھ کیتی ہے، تے میکوں جیڑھا نا اس دا جیڑھا کفارہ ہے، میکوں ݙسو، میں او کفارہ ادا کراں۔ ہک طریقہ کار ہوندا ہے۔ اے تاں نہیں کہ اس آکھے جی میں تاں قرآن دے اتے ہتھ رکھا ہویا ہے بھئی میں مامے کوں مریساں، لہذا میں مامے کوں مار ݙتا ہے۔ اے تاں کوئی طریقہ نہیں نا۔ اوندا سو طریقہ کار ہے کہ عالم نال مشورہ کر، اپݨے بزرگاں نال مشورہ کر، اپݨے گھر والاں نال مشورہ کر۔ ہݨ یقین کرو بھئی، جیڑھے ایجھے واقعات ݙیہدے ہیں نا، اے جیڑھے رشتے نا، اے آہدن اسمان تے جوڑیاں بݨدیاں ہن، ایندے وچ انسان دا عمل دخل کو نہیں ہوندا۔ اے اللہ پاک دے فیصلے ہن۔ اللہ پاک جیندے نصیب وچ لکھ ݙتن، او اپݨا سݨدے ہیں بزرگاں کول کہ اچھے لوگاں واسطے اللہ پاک آکھیا بھئی اچھیاں بیویاں، بد لوگاں واسطے بد بیویاں۔ ہݨ اے اللہ پاک دا فیصلہ ہے۔ اے رشتے آسماناں تے تھیندے۔ ہݨ اے جو اپݨے ماموں کوں گولی مارس، ماموں کوں فائر مار کے مار ݙتس، اے ہݨ اوکوں رشتہ مل ویسی؟ ہݨ رشتہ دار آہدے کھڑوتن بھئی توں پیش تھی، اشتہاری نہ تھی۔ ہݨ اے پیش تھیسی، سزا تھیسی۔ بس سارے رشتہ دار ایکوں فورس کریسن کہ یار بس توں جیڑھا نا ہݨ تساں معاف کرو جی، تے تہاݙا اپݨا چھوہر ہے تے اپݨا ٻچہ ہے تے۔ لیکن ایکوں، ایجھے بندے کوں معاف ہی نہیں کرݨا چاہیدا۔ ایجھے بندہ رعایت دا مستحق وی نہیں، نہ ایجھے بندے نال کوئی رعایت کرݨی چاہیدی ہے۔ یقین کرو بھئی اتنا افسوس لڳا ہے، اے قابل مذمت واقعہ ہے۔ میں تے اس دی بھرپور مذمت کرینداں یار۔ اور ہک او اچھی فیملی نال تعلق ہے انہاں دا، میں ہݨ ناں نہ چیندا، ہک ٻہوں پڑھی لکھی فیملی نال یار انہاں دا تعلق واسطہ ہے، پڑھی لکھی فیملی نال، سلجھے ہوئے لوگاں نال انہاں دا واسطہ ہے۔ لیکن اس دے باوجود وی ساݙی نوجوان نسل، اے جیڑھی دین کول دوری ہے اس دی، اے بڑا نقصان کریندی پئی ہے۔ جی دوستو، کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔